شروع علم یکن من نطفت ابتدا ہوئی تھی تو اسی رب نے کہا تھا انه خلق الزوجين الذكر والانثى من نطفة اذا تمنى. میں نے قرآن مجید کی ایک آیہ کریمہ کے چند الفاظ تلاوت کیے، وہ ہے الا لہ الخلق وَلَهُ الْأَمْرُ. لوگو جان لو، ألا له الخلق والأمر تبارك الله رب العالمين. کری کرنی من ینصرہ بالغیب. اللہ نے فرمایا کون ہے الناس وليعلم الله من ينصره ورسله بالغيب. کیا ہے روح تو رکھی گئی ہے اس چراغ دان بدن میں، فَإِذَا نَفَخْتُ فِيهِ مِن رُوحِي، تو روح بھی ادھر سے رکھی گئی ہے. اور فَإِذَا سَوَّيْتُهُ وَنَفَخْتُ فِيهِ مِن رُّوحِي فَقَعُوا لَهُ سَاجِدِينَ. اس نے کانوں میں رس گھول دیا. قرآن مجید ارشاد فرماتا ہے وَلَمَّا جَاءَ مُوسَىٰ لِمِيقَاتِنَا کلمہ ربہ، جب اس مقام پر پہنچے وَلَمَّا جَاءَ مُوسَىٰ لِمِيقَاتِنَا وَكَلَّمَهُ رَبُّهُ. دھیان کے لیے ہوتی ہے، یاد رکھنا، پابندی لگا دی لا تقربا هذه الشجرة فتكونا من الظالمين. وقلنا يا آدم اسكن أنت وزوجك الجنة وكلا منها رغدا حيث شئتما ولا تقربا هذه الشجرة فتكونا من الظالمين. یمتعکم متاعا حسنا، پھر تم جب استغفار بھی کرو گے استغفروا ربکم ثم توبوا الیہ یمتعکم متاعا حسنا. وأن استغفروا ربكم ثم توبوا إليه يمتعكم متاعا حسنا إلى أجل مسمى ويؤتي كل ذي فضل فضله وإن تولوا فإني أخاف عليكم عذاب يوم كبير. مفسرین، مجتہدین، محققین، اساتذہ، متکلمین، قراء، یہ قرآن اور فرمان مصطفیٰ کے علم ظاہر کے حامل رہے، جس کو قرآن نے کہا یتلو علیکم آیاتہ، کچھ تلاوت كما أرسلنا فيكم رسولا منكم يتلو عليكم آياتنا ويزكيكم ويعلمكم الكتاب والحكمة ويعلمكم ما لم تكونوا تعلمون. فارغ نہیں ہوئے، ادھر سے ندا آئی، ان کی دعا ختم نہیں ہوئی، ادھر سے ندا آئی یا زکریا ان اللہ یبشرک بغلام. زکریا اللہ نے تجھے پھل دینے کا اعلان کر دیا، بیٹا آتا ہے. يا زكريا إنا نبشرك بغلام اسمه يحيى لم نجعل له من قبل سميا. اس کی تعویل یتلو علیکم آیات، یہ ظاہر قرآن ہے. وَيُعَلِّمُكُمُ الْكِتَابِ، قرآن کا تعلم، تفہم، تدبر، موعظت، معرفت، یہ قرآن کا باطن ہے. اور پھر تیسرا مطلع یہ قرآن کی معرفت ہے. فرمایا وَالْحِکمہ وَيُعَلِّمُكُم مَّا لَمْ تَكُونُوا تَعْلَمُونَ،
اور اسرار کو كما أرسلنا فيكم رسولا منكم يتلو عليكم آياتنا ويزكيكم ويعلمكم الكتاب والحكمة ويعلمكم ما لم تكونوا. أوحى ربك إلى النحل أن اتخذي من الجبال بيوتا ومن الشجر ومما يعرشون ثم كلي من كل الثمرات فاسلكي سبل ربك ذللا. پھر تو ہر قسم کے أوحى ربك إلى النحل أن اتخذي من الجبال بيوتا ومن الشجر ومما يعرشون ثم كلي من كل الثمرات فاسلكي سبل ربك ذللا.